بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ششمی موضوع انت۔ ہنچو کہ ما شما سرپدیں کہ گوستگیں موضوعاں تہا ما توحید تعریف و توحید اقسام بیان کتا و توحید فضیلت بیان کو، اور اے ہم بیان کو کہ توحید چطور انسان توحید کہ ہستے مکمل بی اور انسان کہ ہستے توحید تحقیق کنت، ای توحید کہ ہستے پورا بیت۔ ما وہدے کہ توحید زانت برابر و ما زانت کہ توحید چطور مکمل بی و ای معنی و ای اقسام درو زانتا، نی مئے سرا واجب ہمشیں عزیزان محترم کہ ما بزانیں آ کجام چیزے کہ آ انسان توحید پورا برباد کنت۔ تو عزیزان محترم، مئے مرچگیں موضوع کہ ہستیں شرک بابتائیں۔ شرک کہ ہستیں توحید بالکل مقابل اور خلاف انت، اور باید انت ہر یک انسان باید انت کہ شرکا چہ بترسی۔ دیما انشاءاللہ کیت حدیث، پرچہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے شرک ہستیں صحابہ کرام سرا ترستا۔ اور انسان اے وڑا مگوشی مثال طور پر کہ ہلاس ما توحید زانت، توحید معنی زانتاں، توحید اقسام زانتاں، توحید فضیلت زانت، نی مغرور بی گوشی ہلاس نی ما شرک نہ کناں گوں اللہ گوما۔ نہ، مادام کہ انسان کہ زندگیں اے دنیا تہا فتنتاں شکاریں، باید کہ انسان دائما دعا بکن چہ اللہ کہ اللہ تبارک و تعالی یہ ثابت بکن ہمیں توحید سرا۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجم مسلمان ہمیں توحید سرا ثابت کنت۔ آمین رب العالمین۔ تو عزیزان محترم، شرک ہستیں اے ہما گناہیں کہ اللہ تبارک و تعالی اشیا بیہانی بہ نہ بخشی، بیہانی بہ۔ انچو کہ اللہ تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ تبارک و تعالی آیت تہا ارشاد فرمائنگائیں، اللہ تبارک و تعالی شرکا کہ ہستیں کدی نہ بخشی۔ و انا کہ ہستیں عزیزان محترم توکید واسطہ اتکا، تاکید ہے گا، بمعنی کہ انسان ستر آئی درجہ بلند بہ بی اللہ کرا، نیکیں بندہ بہ بی، ہر چوڑے نے بہ بی، توری پیغمبر و رسول بہ باں، شرک کہ ہستیں عزیزان محترم بیہانی بے معاف نہ بی۔ پرچا کہ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ ارشاد فرمائنت، لئن اشرکت لیحبطن عملک۔ اللہ تبارک و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشنے، انگا تو ہم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انگا شرک بکنے، تئی عمل کہ ہم ہستے اللہ ورا درو باطل بنت۔ ہمیں وڑا سورۃ الانعام تہا عزیزان محترم، اللہ تبارک و تعالی وہدے کہ 18 پیغمبر و رسول نام گے، آئیا چرند اللہ تبارک و تعالی ارشاد فرمائیت، ولو اشرکوا لحبط عنهم ما كانوا يعملون۔ انگا اے رسول و پیغمبر کہ ہستا، اے ہم شرک بکنا تو اللہ گورا اشانی اعمال کہ ہستیں درو باطل بنت۔ تو شرک کہ ہستیں عزیزان محترم ہنچیں خطرناکی چیزے۔ تئی رتبہ، تئی مقام اللہ گورا ہمینچو بی، شرک کہ ہستیں بیہانی بے معاف نہ بی۔ پدا اللہ تبارک و تعالی ارشاد فرمائنت، ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اور آدگہ گناہ کہ ہستاں، اللہ تبارک و تعالی نہ بخشی۔ لمن یشاء، اللہ انگا بلوٹی، آیاں بخشی، انگا نہ بلوٹی ترا، ہما قدر تئی گناہ بیتگاں، ہما قدر تئی عذاب بنت، لیکن انگا تو موحدی ہے، تئی توحید برابر ہے، تو اللہ تعالی انگا لوٹی ترا تئی گناہ بخشی، تو بخشیت تے سبحانہ و تعالی، انگا لوٹی تو ہمیں گناہانی قدر ہم ترا عذاب رسی، تو پندا جنت داخل بے انشاءاللہ۔ تو ہمیں وڑا عزیزان محترم، ابراہیم علیہ السلام ارشاد فرمائنی، واجنبنی وبنی ان نعبد الاصنام۔ تو ابراہیم علیہ السلام اللہ بارگاہ دعا کنگا انت کہ یا اللہ، منا و منی چک و اولاداں کہ ہستیں، مارا دیر بکن تاکہ ما اے باطلیں معبود کہ ہستاں، مردمانی وتی جوڑ کتگیں معبود، ما اشانی عبادتا مکنیں۔ کئے دعا کنگا عزیزان محترم؟ اے ہما ابراہیم علیہ السلام ایں کہ حضرت ابراہیم علیہ السلام گوں وتی دستانی گوما اشانی کہ معبود ہستاں، باطلیں معبود، باطلیں خدا اشانی وتی جوڑ کتگیں، حضرت ابراہیم علیہ السلام وتی دستانی گوما پروشتگاں۔ اشی باوجود حضرت ابراہیم علیہ السلام ترستگاں چہ شرکا۔ انچو کہ گوستگا عزیزان محترم کہ بادیں ہر یک انسان چہ شرکا بترسی، پرچا کہ اے دنیا تہا انسان فتنتانی شکاریں۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، اخوف ما اخاف علیکم الشرک الاصغر۔ فسئل عنہ، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کنگ بی کہ شرک اصغر چیا گوشگ بی؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، الریاء۔ ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مخاطب کنگا صحابہ کرام۔ ادا وقفہ بی بی عزیزان محترم، ما بزانے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں کیا مخاطب کنگا ہیں؟ حضرت ابو بکر رضی اللہ عنہ، حضرت عمر رضی اللہ عنہ، حضرت عثمان رضی اللہ عنہ، حضرت علی رضی اللہ عنہ، مہاجرین و انصار رضوان اللہ علیہم، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمائن سرا ترستگا ہیں چا شرک اصغرا۔ اے ہما صحابہ کرام بیتگاں کہ چہ قدر اشانی ایمان، اشانی توحید انچو مضبوط بیتا، مکمل بیتگا، لیکن اشی باوجود ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ منارا شم سرا ترسیں چہ شرک اصغرا۔ تو عزیزان محترم، اے ہم ہمائی وڑائیں انچو کہ پیسرا گوستگا کہ مردم کہ ہستیں چہ بازیں شرکا بتروسی۔ تو آ کہ ہستیں صحابہ کرام بیتگاں رضوان اللہ علیہم، و ما کہ ہستیں صحب و بیگاہ گناہان تہا مبتلا انت، گناہان تہا گرفتار انت۔ تو مئے سرا کہ ہستیں واجب انت ما شرکا چہ بترسیں اور ما کوشش بکنیں کہ بزانیں شرک مانا چی انت، تاکہ ما شرکا دیر ببیں و اللہ دعا بکنیں دائما کہ اللہ تبارک و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات۔ آمین یا رب العالمین۔ بہرحال تو پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم عزیزان محترم جست کنگ بی کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، شرک اصغر چی، کسانی شرک؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا ریا، تو گوشتے کہ ریاکاری۔ و ریاکاری عزیزان محترم شما درو زانے، لگی تشریح کنگے ضروری نہیں، لیکن بہرحال ریاکاری ہمشی عزیزان محترم، تو یک عملے کنے مردمانی پیش دارگ واسطہ، ہر جوڑی نیکی کنے تو بس گوشے کہ مردم تی تعریف بکنا، تو اے نیکیا اللہ واسطہ نہ کنگا ہے، تو اشیا مردمانی پیش دارگ واسطہ کنگا ہے۔ اور ہرچ عملے تو کنے عبادتی مردمانی پیش دارگ واسطہ، آ عبادت، آ عمل اللہ واسطہ نبی، مردمانی پیش دارگ واسطہ بی، آ ریاکاری ہمشہ گوشگ بی۔ و آخری حدیث گوما عزیزان محترم اے موضوع کہ ہستیں ختم و ہلاس کنیں۔ و ہمے وڑا عزیزان محترم، انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت جابر رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، من لقي الله لا يشرك به شيئا دخل الجنة ومن لقيه يشرك به شيئا دخل النار۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث تہا توحید فضیلت بیان کنگائیں اور شرک کہ ہستیں آ چی قدر خطرناک ہے، ہمشی ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں بیان کنگائیں۔ تو اے حدیث تہا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں توحید فضیلت بابتا کہ ہر یک شخص کہ ہستیں کہ وفات بیت تو پدا شو اللہ بارگاہ اور آ شخصا کہ ہستیں گو اللہ گوما شرک نہ کتا، تو آ شخص کہ ہستیں جنت داخل بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ہر یک شخص یا کہ ہستیں آ چہ شرکا چہ پاک بیتا، توری آئی گناہ کتا، لیکن مین چیز عزیزان محترم ہمشیں، مستریں مسئلہ ہمشیں کہ انسان چہ شرکا چہ پاک بی بی۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی واسطہ گارنٹی داتا جنت ہے، گوشی دخل الجنہ، ہرچی گو اللہ گوما شرک نہ کن، وفات بی گو اللہ گوما یہ شرک نہ کتا، تو آئی جاگہ کہ ہستیں عزیزان محترم جنت ہے۔ اور ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائنت کہ ہر یک کے وفات بی اور آئیا کہ ہستیں عزیزان محترم گو اللہ گوما شرک کتا، تو آئی جاگہ کہ ہستیں والعیاذ باللہ دوزہ ہیں، نار جہنم ہیں۔ آ ہر وڑے انسانے بی بی، آئیے مقام اللہ تبارک و تعالی کرا ہمینچو بی بی، لیکن عزیزان محترم، ہر یک شخص چہ اے دنیا چہ رخصت بیت یا نہ وفات کنت و آئیا گو اللہ گوما شرک کتا، آئی جاگہ دوزہ ہیں والعیاذ باللہ۔ اور اللہ تبارک و تعالی کہ ہستیں اے وڑیں مشرکانی واسطہ جنت حرام کتا۔ اللہ تبارک و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنی، انه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی کہ ہر یکے گو اللہ گوما شرک کنت، اللہ تبارک و تعالی آئی سرا جنت کہ ہستیں حرام کتا۔ جنت انگت سرا حرام ہے، تو معنی صاف ظاہر ہے عزیزان محترم کہ آئی ٹکانہ کہ ہستیں، آئی جاگہ کہ ہستیں، والعیاذ باللہ دوزہ ہیں۔ تو عزیزان محترم، چہ ای آیات و ای احادیثاں چی مارا ہمیں سرپدی مرچی حاصل بیت کہ شرک کہ ہستیں سکیں خطرناکی چیزے۔ و شرک کہ ہستیں معنی کہ تو اللہ گوما یکے شریک کنے، ہرچ وڑا بی بی، ہرچ وڑے نے بی بی، تو غیر اللہ چی دعا لوٹے، ای شرکے۔ تو غیر اللہ واسطہ نذر و نیاز کنے، تو غیر اللہ واسطہ ذبح کنے، تو غیر اللہ واسطہ صدقہ و خیرات دے، تو غیر اللہ واسطہ حج و عمرہ کنے، ہرچ وڑے نے بی بی، لیکن غیر اللہ بی بی، توری پیغمبری بی بی، توری فرشتہ بی بی، توری ولی و بزرگی بی بی، لیکن تو انگا غیر اللہ جست کنے و غیر اللہ واسطہ ای کاراں کنے، شرک ہمشیں۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا سرجمیں مسلمانا چہ شرکا چہ پاک بکنات و مارا چہ شرکا چہ محفوظ بکنات۔ آمین یا رب العالمین۔ و مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔